هينئر نه مري ويا آهيون گرمي ۾ ڪاڙهي ۾، ڪيڏانهن وڃون هاڻ؟ اڙي بنگلو ته ڏسڻ ۾ وڏو پيو هجي، متان وڏيرو ويٺو هجي، همراهه ويٺو آهي، پڇا ڪريانس ڀلا. پياري سمجھ گئي. ڀائي صاحب يي ڪس لائين ۾ آ گئي آپ. بيگن. ها چاچا هي ٻار ٻچا اوطاق تي ڪيڏانهن وٺيو اچين. پٽ اسين مسافر ماڻهو آهيون، ڪراچي وڃڻو آهي، ڪرايو کٽي ويو آهي، وڏيرو ويٺو آهي، نه وڏيري کان ڪرايو وٺون. ها وڏيرو ويٺو آهي، اچو توهان کي وڏيري وٽ وٺي هلان. روم روم ڀائيو. شاباس بيٽا. اري ڀائي تم لوگ ڪا نام لسٽ ۾ نهين هي. اب ديک تو اب تو گيا بيٽا اب تو گيا ديک. ختم. ها ڇوڪرا ڏيو خبر ڪٿان آيا آهيو ڇا مسئلو آهي توهان سان. وڏيرا مسافر آهيون ڪراچي اسان کي وڃڻو آهي پرس مان نڪري ويا پئسا منهنجي مائي جا مدد ڪر ڪجهه اسان جي اسان کي ڪرايو برايو ڏي ته اسين ڪراچي وڃون. اب ديک تو اب تو گيا بيٽا اب تو گيا ديک. ڪوئي آپ سي پيار ڪيون ڪري گا. هي پرڀو هي پرڀو هي هري رام ڪرشن جگناٿ پريمانند يي ڪيا هوا. اري ڀائي. هه پري ذرا ڇا آهي. ها ها آئون ڏسان پيو اهو کائي ڪونه ويندس. پياري سمجھ گئي. ڀائي صاحب يي ڪس لائين ۾ وڃ وڏيرا هي ڇورا تنهنجا ته صفا ڪي واهيات آهن هنن ۾ ته عقل ئي ڪونهي ڪڏهن ڪا جي ڏٺي ڪونه اٿن ڇا رن مهاري ته چڙهي ويا آهن صفا. اڙي ڇا آهي ڇوڪرا هلي ويهو ڇڏيو مهمانن جي پچر ڪڏهن مائي ڏٺي ڪونه اٿو ڇا هلو هلو هلي ويهو. وڏيري کي مار پوي يار مائي ته سٺي آهي پر ڏسڻ ئي ڪونه ٿو ڏي هل هل ڀلا. وڏيرا به مدد ڪريندو يا اسين وڃون وري اڳتي وڃي ڪٿي ڏسون. ها ها ڀا ڇو نه ماني ٻاني ڀلا کائيندو پاڻي ٻاڻي بوتل بوتل ڪا گهرايون. بڙي خطرناڪ لوگ هي. وڃ وڏيرو پاڻي واهيات آهي ڇورن تي ڪهڙي ميار. نه نه وڏيرا رڳي اسان جي مدد ڪر بس اسين وڃون. ها ها پٽ مدد توهان جي ڪريان ٿو پر پهريان هينئر رات لڳي پئي آهي شام ٿيڻ واري آهي ڪيڏانهن ويندو سانجهي رهو مون وٽ ٻارن سان گڏ آهين سڀ اهو توکي اي سي واري گاڏي ۾ کڻي چاڙهي ڇڏي ايندس بس وٽ. نه نه وڏيرا اهڙي تنهنجي مدد ئي نه کپي اسين ته رات رهون اسين وڃون ٿا هل رن هليا هلون. مجهي اپني گهر جانا هي. اري بڙي خطرناڪ لوگ هي. اري ڀائي تم لوگ ڪا نام لسٽ ۾ نهين هي. چپ هو جا ساٿ ۾ ڦر. هم معلوم هي تيري باپ ڪو مت سکا ڇي سسور. صاحب يي ڪس لائين ۾ آ گئي. لڳي ٿو ويا هليا شيء ڪم واري وري اهي به نه رهيا مون وٽ مري ويا سي هليا.